او اللہ دے گھر۔ کیندے گھر؟ علی کتھاں ہے بابا؟ ٻولو یار۔ اللہ دے گھر۔ کعبے چ آیا نا۔ اللہ دے گھر اے ہے منظر، ہک ماں ٻچڑے کوں چئی کھڑی ہے۔ ہائے ہائے، جنہاں لطف کیتا بابا، جنہاں کوں علی دی آمد دی خوشی تھئی ہے، ضرور ٻولیسن۔ او اللہ دے گھر اے ہے منظر، ہک ماں ٻچڑے کوں چئی کھڑی ہے۔ اللہ، کیݙا سوہݨا منظر ہوسی جمشید میرا۔ اے منظر، ہک ماں ٻچڑے کوں چئی کھڑی ہے، ٻچڑے کیتے اے دیوار وچوں نواں در بی بی بݨوائی کھڑی ہے۔ کیا بات ہے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ ٻچڑے کیتے دیوار وچوں نواں در بی بی بݨوائی کھڑی ہے۔ ہک دیوار کعبہ رستہ ݙیوے، اوکوں علی آہدن۔ علی دے آوݨ نال کعبے دی عزت ودھ ڳئی بابا۔ توجہ میرے آلے پاسے کرے، ٻال آندے ویندے رہندے۔ علی دے آوݨ نال کعبے دی عزت ودھ ڳئی ہے۔ تے اڳلی ڳالھ وت آپ سمجھ ویندا ہے، کتھاں علی ہووے تے کتھاں نہ ہووے۔ کعبے دی عزت چا ݙیکھو، پوری کائنات کوں جھکدی پئی ہے۔ جیندے دل اچ علی دی محبت ہووے، اس دی وی عزت۔ بابا جی توجہ کرنی ہے۔ ہک ڳالھ پئی، اللہ دا گھر ہے کعبہ۔ علی دے آوݨ دے بعد کعبہ کیندے ناویں تھیا؟ شعر توجہ ڳالھ کرنی، آہدا پیاں۔ او پیا میں نہیں آکھدا ڳلاں، اے حق دی ڳالھ اے واللہ۔ پیا میں نہیں آکھدا ڳلاں، اے حق دی ڳالھ اے واللہ۔ جس گھر دا مالک اللہ، او گھر بی بی اے خود خالق توں اڄ پتر دے ناں لکھوائی کھڑی۔ کیا بات ہے، کیا بات ہے یار۔ زندگی دراز ہووے، ہتھ بلند، نعرہ حیدری۔ ثقلین بھرا، شعر سݨ لالا، ڳالھ ٻہوں وݙی کرݨ لڳا۔ تے فتوے والی ڳالھ ہے، لڳ سڳدا چا ذوالقرنین، لڳے پیا تاں خیر ہے۔ جیڑھا آہدے او آپ ہوندا ہے۔ جو کہتا ہے وہ خود ہوتا ہے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ ظرف پیا ازمینداں، ظرف آہدن برتن کوں، ایندا جتنا ظرف زیادہ ہووے، اوکوں اتنا علی پچسی۔ تے جیڑھا میں شعر پیا پڑھداں، اے بابا جی 1 میٹر پیا لینداں۔ ݙیہدا پیاں، کیندے چہرے تے مسکراہٹ آندی تے کیندا منہ وٹی ونڄݨا ہے۔ تے سویڑ کاپے، اتھاں منہ وٹاوݨ والے کوئی نہیں بابا۔ سارے بزرگ ٻیٹھے ہن، دعا ٻیٹھے کرن، شعر توجہ ڳالھ کر پیا آہداں۔ آ ظرف دراز ماوا، ڳالھ مکدی اڄ مکاواں۔ آ ظرف دراز ماوا، ڳالھ مکدی اڄ مکاواں، تیکوں راز دی ڳالھ ݙساواں، دیوار اچ در ایویں نہیں بݨیا، خود بی بی کن فرمائی کھڑی۔ ہائے ہائے ہائے۔ گھٹیندا بڑا، ڳچی گھٹ سٹی۔ بسم اللہ کراں۔ زندگی دراز ہووے۔ کن فرمائی کھڑی۔ خود بی بی کن۔ تہاݙے سݨن دی کیا بات ہے۔ تے اڄ ذوالقرنین قصیدہ آکھا ہے۔ تے قصیدہ تریجھی دفعہ پیا پڑھداں۔ پڑھوں چا؟ میں تے ݙرا کھڑاں جو سُر ہے تھوڑی جئی اوکھی۔ تے اڳے تے ڈھیر سارے مومناں دعا کیتی ہے، سوہݨا کر کے نبھا گھدا سے۔ جے ہݨ عامر بھرا ساتھ ݙتا تاں وت میں نبھا گھنساں۔ جو تھوڑی جئی ریپیٹ ہووے تاں میں سوکھا پڑھ گھنداں۔ دستی چپ تھی ونڄے تاں تہاݙی نال اوویں چپ تھی ویندی۔ آ ساؤنڈ بند تھی ونڄے۔ پڑھوں قصیدہ بابا۔ عرضیاں سارے لکھدے ہیں 12ویں سرکار کوں۔ لکھدے ہیں 15 شعبان تے۔ سمندر ہی سٹیندے ہیں، دریاواں سٹیندے ہیں، نہراں سٹیندے ہیں۔ خضر نبی او 12ویں سرکار تک پہنچیندا ہے۔ تے اے قصیدہ پورا عرضی دی صورت وچ ہے، دعا وی ہے۔ داد نہ ݙیو تو دعا کر چھوڑائے۔ ہیں بابا، چلو، کہیں جا تے داد بندہ نہیں ݙے سڳدا، دلوں دعا تو نکل سڳدی ہے۔ دعا ٻیٹھے کریندے ہو بابا۔ پڑھوں قصیدہ۔ او سخی لجپال نوں خط لکھیا اے، حسن دے لال نوں خط لکھیا اے، سخی لجپال نوں خط لکھیا اے، حسن دے لال نوں خط لکھیا اے، سخی لجپال نوں خط لکھیا اے، حسن دے لال نوں خط لکھیا اے، میں لکھیا اے دین دا موسم، میرا سردار آ جلدی، میں لکھیا اے دین دا موسم، میرا سردار آ جلدی، میں لکھیا اے دین دا موسم، میرا سردار آ جلدی۔ ایں خط وچ اپݨے ہادی نوں میں لکھیا اے مولا مہدی نوں۔ سر چاویں۔ ہادی نوں میں لکھیا اے مولا مہدی نوں، ودے مونجھے ہیں تیرے لئی اساں حبدار آ جلدی، ودے۔ ٻولݨ ݙے، ٻولݨ ݙے یار۔ کیا بات ہے یار، بسم اللہ کراں، اتنے چاہندا ہاں، مل کے ٻولو حیدری۔ ودے مونجھے ہیں تیرے لئی اساں حبدار آ جلدی، ودے مونجھے ہیں تیرے لئی اساں حبدار آ جلدی، ودے۔ آمین تاں میں آکھیا آکھ سڳدے ہو بابا۔ ݙوہیں شعر دعا دی صورت ہن۔ آمین حق بݨدا ہے۔ مولا ساریاں کوں زوار بݨاوے۔ نہ کہیں نوں کوئی ݙر وے علم تیرا گھر گھر ہووے۔ ٻولا یار، ہتھ ٻولا، نعرہ حیدری۔ نہ کہیں نوں کوئی ݙر ہووے علم تیرا گھر گھر وے۔ ہا ٹرن شیعہ سنی رلے، ٻلن ݙیوے علماں تلے، ٹرن شیعہ حیدری ݙیوے علماں تلے، میں لکھیا اے دین احمد دا علم بردار آ جلدی، میں لکھیا اے۔ کیا بات ہے حیدری۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ جیڑھی اڳلی دعا پیا منگداں، اس تے آمین ہر بندے دا حق بݨدا ہے۔ ہر کہیں دے دل اچ حسرت ہے، او روضہ ونڄ ݙیکھوں، ہیں؟ بین الحرمین ونڄ ݙیکھوں، حسین دی زیارت کروں، کہ کئی حج مقبولہ دا ثواب ہے حسین دی زواری۔ تے سستے چ حج پیا تھیندا وے، اُݙے 10 لکھ ہے تے ایݙے 1 لکھ ہے۔ حساب ݙیکھ کر گھنے بابا۔ کئی حجاں دا ثواب حسین دی زواری تے پیا ملدا ہے۔ شعر توجہ کرنی، ڳل کیڑھی پیا آہداں۔ میں لکھیا اے او دن آوے ہر بندہ کربل جاوے۔ آمین تاں آکھو تاں یار، آمین تاں آکھو چا، ہتھ بلند حیدری۔ میں لکھیا اے او دن آوے ہر بندہ کربل وے۔ ہا کوئی شبیر دا در چمے، کوئی اوندے ویر دا در چمے، کوئی، کیا بات ہے، چمے، کوئی اوندے ویر، اور میں لکھیا اے توں وی ہوویں قافلہ سالار آ جلدی، میں لکھیا اے۔ الٰہی آمین۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ تہاݙے سݨن دی کیا بات ہے۔ اے تہاݙی محبت پڑھا ڳئے بابا اتنا۔ بسم اللہ کراں۔ ہک شعر جو سݨو حسین بادشاہ دی عظمت دا، تے اس دے وچ ہی تھوڑا جیہا ذکر مصائب بزرگاں دے حوالے۔ منبر ہک صلوات بآواز بلند۔ حسین دی آمد تے اتھاں پوری کائنات جشن منائے، ہر کہیں خوشی منائی۔ اتھاں ہک عام ہستی نہیں، عرش دا واسی ہے، انسان ہے نہیں، فطرت فرشتہ ہے۔ فرشتے خوش تھی سڳدے ہن، تساں خوش نہیں وے تھی سڳدے۔ بندے تھک ویندے تاں منہ بݨا پاندے۔ او منہ ساکوں چنڳا نہیں لڳدا بابا۔ ہاݙا ہاں لائے ویندے، بھئی آہدن لاوے۔ لاوݨ والا پروگرام میݙا کوئی نہیں وے حالے۔ جمشید میرا آکھے چار ذاکر the time پڑھنا۔ ہک ول آیا ہے، ہݨ ترے the time پڑھنا ہے۔ پنجوں تریہاں 15 منٹ۔ پنجوں تریہاں 15۔ ہاں۔ پنجوں تریہاں 15 منٹ میں ڳالھ کیتی، میں 3 گھنٹے نہیں آکھے بابا۔ 5 5 منٹ یکے ذاکراں ٹائم۔ بندہ، فرشتیاں سوال کیتا بھئی اڳے وی ہستیاں آئیاں، اتنا خوش نہ تھیا، تے اڄ تیݙی خوشی دی وجہ کیا ہے؟ جیڑھا فطرس جواب ݙتا، قصیدہ سݨاواں بابا۔ فطرس آہدے دل ٹھر ٹھر ڳئے، چین آ ڳئے، اڄ میرا پیر حسین۔ کیا بات ہے۔ حیدری دل ٹھر ٹھر ڳئے چین، اڄ میرا پیر حسین آ ڳئے۔ دل ٹھر ٹھر چین آ ڳئے، اڄ میرا پیر حسین آ ڳئے۔ عین اللہ دا عین آ ڳئے، اڄ میرا پیر حسین آ ڳئے۔ کیا بات ہے، جیکوں اللہ ہتھ ݙتن بابا، ہتھ بلند حیدری۔ زندگی دراز ہووے۔ بسم اللہ کراں، اتنا ہی چاہندا ہم، دعا مل ڳئی۔ جیڑھا بندہ تھکا نہیں ٻیٹھا، جیڑھا حسین دی عظمت سݨنا چاہندا ہے، فطرس کوں جبریل گھن آیا مدینے، رسول دی بارگاہ اچ پیش۔ رسول فرما، ایں نہیں آکھا جو حسین نال مس کر، حسین دے پینگھے نال مس کر، تاکہ شبیہ دی عزت رہ ونڄے۔ ہائے ہائے، اشارہ کر ڳیا بابا، کہیں لے مولویاں والا ٹچ اسیں ݙے ویندے۔ بسم اللہ کراں، زندگی دراز، او درس دا اثر ہے۔ جو مدرسہ پڑھدے رہے، اڄ کل بابا جی کمپیوٹرائز دور ہے، اس وچ میرے کول ساریاں کتاباں ودن، اصول کافی دی ساری جلداں، دمۃ الثاقبہ، جتنیاں ساری شیعاں دی وݙیاں کتاباں موبائل وچ ہن۔ جیڑھی روایت لوڑ ہووے، کوئی حوالہ ہووے، بندہ ݙے سڳدا ہے۔ پڑھا لکھا دور ہے بابا، اڄ کل او دور نہیں بھئی توں کھڑ میں کتاب چائی آواں۔ موقع تے جواب ہے۔ رسول انج نہیں آکھا، حسین نال مس کر، حسین دے پینگھے نال مس کر۔ سزا کیا آئی فطرس دی؟ تکبر کیتا ہاسی تے اللہ کوں تکبر پسند نہیں آیا۔ عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، کہ اللہ دے بندے او ہن جیڑھے زمین تے آہستہ آہستہ ٹردن، آکڑ کے نہیں ٹردے۔ اتھوں ایک ڳل یاد آ ڳئی، بابے سید علی کوں بندہ آکھا، اتنا کماندے ہو، اتنی مجلسیں پڑھدے ہو، نیازاں گھندے ہو، تے زمین دا ٹوٹا کیوں نہیں پئے گھندے؟ ڳل ذہن اچ آ ڳئی جو بزرگاں دی، کیوں سارے بزرگاں بابا جی عزت کمائی آئی، زمیناں پیسہ نہیں کمایا۔ ایویں ہے۔ رقبے اڄ کل تے کٹھی تھیندیاں پئین کوٹھیاں تے رقبے شقبے۔ او سارے بزرگاں نہیں کیتا۔ ݙسو ٹوٹا زمین دا کیوں نہیں گھندے؟ زمین تے ہتھ رکھن نے، تھوڑی دیر اکھیں چوں آنسو آئن۔ کیا بݨیا؟ زمین پئی آہدی، تیں جیہے کئی سلطان میݙے ستے پئین، توں میکوں مل گھن سڳدا ہیں؟ ہائے ہائے۔ یعنی اللہ کوں بابا جی زمین تے اکڑ کے ٹرنا بندیاں دا پسند نہیں۔ اٹھ ضابطاں کٹھیاں تھی ونڄن، بندے آکڑ کے ٹردن۔ ایویں ہے بابا۔ جے کوئی رقبہ ڈھیر تھی ونڄے، بندے آکڑ کے ٹردن۔ فطرس فرشتہ آئی، تکبر کیتا، اللہ پر جلا ݙتن۔ ایویں ہے، پر جل ڳئے۔ ما مثلی دا دعویٰ کیتا ہاسی۔ ما مثلی دا، کون ہے میرے جیہا، کون ہے میرے جیسا؟ فطرس آکھا ہئی، اچھا، پر ملیس، ولا اسمان تے اݙی آئے، فرشتیاں دے پاسے ݙیکھ کے آہدے، ما مثلی۔ توجہ نہیں کیتی تساں؟ فرشتے آہدن، اڳے اسے تکبر دی سزا ملی، ولا او دعویٰ، ولا او دعویٰ۔ مسکرائے ڳل کیڑھی آہدا ہے؟ فطرس کوں ایں ڳل تے حاضر پیر حسین ݙتی پرواز۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ کراں، ہتھ بلند حیدری۔ فطرس کوں ایں ڳل تے حاضر پیر حسین ݙتی پرواز، مارا جل بحرین آ ڳئے، اڄ میرا پیر حسین۔ کیا بات ہے۔ کربل دی گرم زمین دے وچ، او اٹھا اصغر کوں دفنا کے، او ٻہوں اوکھا آئے بھیݨ دے خیمے، شاہ بدن دے زخم۔ بزرگاں دا لکھا ہے بند بابا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ جمشید بھرا، ہک ہنج دی کوشش ہے جو آ۔ کربل دی گرم زمین دے وچ، او اٹھا اصغر کوں دفنا کے، او ٻہوں اوکھا آئے بھیݨ دے خیمے، شاہ بدن دے زخم۔ متاں کوئی پردہ دار بݨ ونڄے میری حالت ݙیکھ کے۔ بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سارے رلسو بابا، نوکر ہاں۔ او ٻہوں اوکھا آئے بھیݨ دے خیمے، شاہ بدن دے زخم۔ نوکر ہاں بابا، اڳلی ڳل ٻہوں اوکھی ہے، جو میں سمجھا گھدی میری مجلس اتھائیں ہو ویسی۔ نوکر ہاں۔ او ٻہوں اوکھا آئے بھیݨ دے خیمے، شاہ دے زخم۔ جیندا بندے دا ذہن کربلا والے پاسے ہے، ایہو جیہاں منظر ہوسی، زخمی حسین ہوسی، بھیݨ دے خیمہ دے ٻاہر روندا۔ او رڄ رنے بھیݨ دی چادر کوں، او ڳل پتر سجاد کوں لا کے رو رو کے ٻیٹھی آہدن، اٹھی ݙیکھ سجاد پیو مک ڳیا ای، پتراں دیاں لاش۔ سید آہدا اکھیں کھول، میں میدان پیا وینداں۔ جی، نوکر ہاں، بسم اللہ۔ ہو رڄ رنے بھیݨ دی چادر کوں، ڳل پتر سجاد کوں لا کے رو رو کے ٻیٹھی آہدن، اٹھی ݙیکھ سجاد پیو مک ڳیا ای، پتراں دیاں لاش۔ اڳلی ڳالھ جیڑھی کیتی سجاد نال، اڳلا بند پڑھاں چا بابا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اٹھی ݙیکھ سجاد پیو مک ڳیا ای، پتراں دیاں لاش۔ سجاد نال ڳالھ کیتی سی۔ او پراݨا بند ہے بابا، آخری بند، بسم اللہ۔ او بنیاد میݙی، او زندگانی دی، او تسکین حسین دے ہاں دی، او تیکوں ول ول کے میں بار تاں ݙینداں، انہاں اجڑ ڳئیاں پھپھی۔ ہائے، لفظ پڑھ ڳیا بابا، پڑھ ڳیا لفظ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ تیکوں ول ول کے میں پار تاں ݙینداں، انہاں اجڑ ڳئیاں پھپھی۔ اڳلی پارت کہیں دی ݙتی سی، جیڑھی سب توں پہلے بیوہ تھئی ہے، ایندا زیادہ حصہ بیویاں توں۔ ہو رکھے خاص خیال رقیہ دا، او ایکوں کھا ڳئی ہے موت ٻچڑاں دی۔ او میکوں زینب بھیݨ نے ݙسیا ہے، ایکوں راتیں نیندر نہیں۔ پتراں دے جھولے چا کے آہدی ہے، گھن ٹر ڳئے ہو۔